مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، 9 مئی ءِ ویل ءَ معیشت ءِ ارباں کلدار ءِ تاوان بوتگ۔ عمران خان ءِ یکشلیں زہرشانی، لانگ مارچ ءُ ننداک ءِ سبب ءَ ہم ملک ءِ معیشت اثرمند بوتگ۔ I am F ءَ گوں کولبند ہلاس کتگ۔ عمران خان ءَ ہمے لوٹتگ کہ پاکستان مدام یا دیوالیہ بہ بیت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ، نواز شریف ءِ نااہلی ءُ پارٹی سروکی عہدہ ءَ دور کنگ ءِ ہلاپ ءَ دوبر چاری درخواست جم دئیگ بیت۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوں دزبندی انت کہ درخواست ءَ گوش بداریت۔ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءَ 9 مئی ءِ ویلانی پٹ ءُ پول ءِ واستہ جوڑ کتگیں جے I T دیما پیش نہ بوگ ءِ پیسلہ کتگ۔ بنشون ءِ ردا عمران خان جے I T ءِ دیما پیش نہ بیت، عمران خان ءِ جھگیر جے I T ءِ دیما پیش بیت۔ سندھ ءِ دمگ تھرپارکر ءَ گرند ءِ کپگ ءِ سبب ءَ شش مردم بیران ءُ پنچ ٹپی بوتگ۔ ہالانی ردا تھرپارکر ءِ شہر مٹی، اسلام کوٹ ءُ ننگر پارک ءُ آئی ءِ کش گوراں ترندیں ہور بوتگ۔ اے نیام ءَ مٹی ءَ گرند ءِ کپگ ءِ سبب ءَ شش مردم بیران بوتگ۔ کراچی ءَ تیرگواری ءُ دگہ جتائیں ویلاں پولیس کارندہ ءُ زالبول ءَ ہوار شش مردم بیران ءُ دو ٹپی بوتگ۔ اورنگی ٹاؤن ءِ دمگ مومن آباد ءَ لوگ واجہ لوگی ءِ سرا سنگے جتگ ءُ کشتگ۔ I am F ءِ مشن چیف نیتن پورٹر ءَ گوشتگ، I am F ءِ دیوان ءِ واستہ گوں پاکستان ءِ واکدار ءَ رابطہ انت۔ پاکستانی واکدار ءَ گوں گپ ءُ تران ءَ مالی سال 2024 ءِ بچت ءِ سرا گپ کنگ بیت۔ I am F programme جون ءِ گڈسرا ہلاس بوگا انت۔ سی سی اے ءَ گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءَ نائٹ لینڈنگ آپریشن بندات کتگ۔ سی سی اے ءَ ستمبر ءِ واستہ درستیں ایئرلائنز ءُ ایوی ایشن کمپنیانی کڈنی داتگ۔ گرابانی شپ ءَ لینڈنگ ءِ اجازت دئیگ نہ بیت۔ گوادر بندرگاہ ءَ چہ چین ءِ واستہ براہ راست برآمدات بندات بوتگ۔ اچ ءَ دوا ءُ درمان ءِ کان مال مان انت۔ پنچ کنٹینر گوادر فری زون ءَ چہ چینی پورٹ ءِ واستہ رادگ کنگ بوتگ۔ مستونگ ءَ بلوچ نودربراں ریڈر کلب ءِ بنشون ایر کتگ۔ کتاباں گوں دوستی کنوک ءُ کتاب وانوکیں راجاں مروچی باز دیمروی کتگ۔ کتاب ءِ وانگ مہلوک ءِ نیام ءَ شعور ءُ آگاہی ودی کنت۔ واشک ءِ نودربر سہیل احمد باز بودناکیں نودربرے۔ آ گورنمنٹ ہائر سیکنڈری اسکول واشک ءِ ہشتمی کلاس ءِ نودربر انت، بلے آئی ءِ زانت ءُ بودشت ءَ باز نامدار کتگ۔ صحبت پور ءِ تحصیل مانجی پور ءَ آپ ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک گند ءُ لیگاریں آپ ورگ ءَ لاچار انت۔ صحبت پور ءِ بازیں دمگاں آپ ءِ تنگی انت، مہلوک پٹ ءِ ورگی آپ ءَ تلوسگا انت۔ ضلع انتظامیہ ءُ محکمہ پی ایچ ای آپ ءِ جیڑہ گیش گیوار کنگ بے سوب انت۔ شہداد کوٹ ءَ آپ ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ مہلوک پہ ترمپ ءِ ورگی آپ ءَ تلوسگا انت۔ ایلو لیگاریں آپ ءِ ورگ ءِ سبب ءَ شہر ءِ جتائیں دمگاں مہلوک وڑ وڑیں نادراہیانی آماچ انت۔ انتظامیہ ہچ وڑیں دلگوش دئیگا نہ انت۔ اوستہ محمد ءَ سندھ ءِ دمگ کندکوٹ ءَ آوار جتگیں چک بازیابی ءِ واستہ ہندو کمیٹی ءِ نیمگ ءَ روانکے کشگ بوتگ۔ روانک ءَ سندھ ءِ جتائیں پڑاں سیادی داروکیں مردماں بہر زرتگ۔ سیون شریف جہاز چوک بس اسٹاپ ءَ جوڑ کتگیں شہید بے نظیر بھٹو پارک انتظامیہ ءِ نااہلی ءُ نادلگوشی ءِ سبب ءَ پرشت ءُ پروش انت۔ پارک ءِ تہا سیل ءُ سواد ءِ واستہ رؤکیں مردمانی ہچ وڑیں آسراتی نیست۔